چل ٹیٹے وشے برابر ہے۔ خیر شکر الحمدللہ و شکر۔ ہاں، الحمدللہ، عبدالواحد تو گار بوتے، کجا بوتے زی؟ زی اڑے ما شتا ادا چوک من زور تو شتا کہ ادا مردمے کرے کم من گو تو زامات کی۔ ہاں۔ ما گوشتا نزورتی یار، زامات نزورتی، ہاں؟ اے نا۔ اڑے۔ گوشی ما ہما غریبی نا۔ غریبی، غریب کیا جستا؟ غریب جست نہ کنا۔ دگہ یک جاگہ ہستی اودا مرد ہستی نام گزابے کے گمازیا۔ ہاں، بلے۔ اے سکی شریں مردم، غریبی مردم اے۔ ہاں، ہاں، اے تو بتا شریں مردم اے۔ سکی شریں لائقیں مردم اے۔ اچھا، غریبی مردم بھی یار، غریب، غریب قدرا بزاں۔ ہاں۔ تو شے لوگا برو۔ شے لوگ کجا جاگہ ہیں؟ نثار دکان دیسا؟ ہاں، ہاں۔ ہمیں نثار دکان کرا لوگ آنتے، گیٹ یس نے۔ اچھا۔ اے کپے گیٹ مارو، ہاں، سر گیٹ یس نے۔ آؤ، ہمیں گیٹ کے تو کپوتے، ہمیں شے لوگ آں۔ اے سکی شریں مردم آں۔ شر بارے ٹرائی کی رہے، بارے آلے گرنی۔ بسم اللہ کہیں باقی زورتی۔ ہاں، زورتی، او غریبی طبقے مردم، جنگ دوے مردم نا۔ بس گوڑا برابر باز بہتر۔ برابر ہے گوڑا۔ خیر گوڑا۔ شر۔ نصیب اللہ، مرچی لالا کجیں؟ تو اتکگے لالا گون نہیں گو۔ لالا زن یک ڈیک داتا گو مرچی پدا گپا زانا۔ یا کسے ڈیک داتا گپا شروع بی۔ نزانا کاریا شتگاں، چیا شتگاں۔ یک ڈیک دات کہ مرچی زانا۔ زن مرچی لیٹ لالا۔ ہاں۔ شی ابا پیدا کے۔ ہاں، شما چیا نہ رونڈگا ہے؟ نہ۔ کس من چو، اوف، دم دو مر۔ الا، آپ بور، آپ شر رہنے منگے۔ آپ منگے؟ ہاں۔ تو لالا مرچی آ ٹیم مرچی لیٹ پیدا کے۔ مرچی آ گپا یلہ دے۔ ہاں۔ منا وشیں حال اے گو مرچی۔ ہاں۔ من چدا روگا تا من ڈگدا احسان۔ ہاں۔ احسان نہیں میں؟ ہاں۔ احسان من ڈگدا، ما گپ گپا، گپا لگتے من زاماتی ہے گشیگا۔ ہاں۔ نو ایشی گومازیا مردمی ہستیں۔ گومازیا؟ ہاں، غریبیں مردمے شریں۔ اے الما شمارا زوری۔ ہاں۔ نو من گوشی من باندا برویں، مردکارا بملنگوں۔ تو چی گوشے؟ باندا گڑا رویں، ہاں۔ ہاں۔ مردکار ایشی لوگ، آ جاگہ من جست کو، جاگہ ایشی کچو نام گے، جاگہ من درگی چو من مردکار نزانی، من لوگے ہوں نزانی۔ چو مردکار شریں مردم۔ غریبی مردکار، ہاں۔ آئزاں من کر نہیں ما نزانی۔ بلے شی غریبی مردکارے، شریں مردکارے۔ ہاں۔ روا گو چارگ لوٹی، باندا رویں۔ باندا رویں نے گڑا انشاءاللہ۔ دکی دینی بارے، کپا بارے بسم اللہ کنے بلکہ زورتے۔ ہاں۔ نصیب اللہ گڑا تو گومازی زامات بے۔ نصیب اللہ بی او، چی شے؟ آ، ادا کنا نزور مزور بلے تے سیاز۔ شر گڑا لالا رویں نے باندا۔ شر نصیب اللہ مراد ما بگین تی سوری کنی۔ آؤ، انشاءاللہ، انشاءاللہ۔ مراد ما بگین تی ما۔ اے نا، انشاءاللہ باندا رویں، بسم اللہ کن دعا نے کا گون کنے گو۔ انشاءاللہ دعا کنے، اللہ انشاءاللہ۔ غریب منی زورا۔ اللہ بادشاہ۔ لالا بارے تو مرد نام جست نہ کو؟ بلے نام ما جست کو، نام مرد گزابی کیں۔ نام کہ تو جست کتا، گڑا ما گار نہ بی، ما در گیجی۔ اے نہ گوشتی نثار دکان کرے، نثار دکان روش گزاب کے لوگ کجا مر ڈارے۔ ہاں، گڑا مر نام در کی، در کے مر۔ تو نشے بل جمع نہ کتا؟ بلے مشز بل جمع کتنا پیری۔ گڑا انگا نیٹ نی۔ نیٹ زانا کدی بوتا مہگنج؟ نیٹی جندے ادا ہستے۔ 24 گھنٹہ توکا 10 گھنٹہ لازم نیٹ نی۔ اگاں بی سلواں سستاں ہچ نیٹی جند نی۔ چکر وائس نہ رو، اے دگراں بل۔ زانی بھائی نیٹ نی، مارا بزگ کتا نیٹ والا۔ ما مزورا بوتا شتری، ما مزورتی نیٹی جند ما وہ۔ ساہا زورتا۔ یار روچے مہگنج لیٹ باں نفرا راداں۔ بلا وتیگا گی بلے نیٹ نی۔ تو گڑا برو گپ جنگو۔ ما مپتا و نزورگا ما زر دی۔ جنین شیا گپے گوشگا ہچ فائدہ نی۔ ما ہزار رندا گوشتا۔ تو زانا ہمدا ننشتگے ما ہر ٹیم فون جنگا مشی نیٹ نی، نیٹا پچ کن۔ السلام علیکم۔ السلام واجہ۔ جوڑ واجہ، ڈاکٹر جوڑ، ڈاکٹر واجہ، وشے ڈاکٹر، الحمدللہ۔ اچھا واجہ، من ترا جستی کیں۔ جی واجہ بگو۔ اے نثار دکان اشی؟ جی واجہ ہمشی ہو۔ اے نثار دکان ءِ ای دیما، آ دیما گزابیک کے لوگی ہستیں، گزابیک مردے نامی۔ جی ہو۔ من ای دیما، آ دیما، کجا دیما مارا شما واجہ گزابیک کے لوگ گوازی تے، گزابیک کے لوگ اشاں، اے کسان گیٹ ہیں۔ اے گیٹ ہیں؟ جی ہو۔ چنے مازن گیٹ ہیں، آ کپا ہیں۔ ہاں۔ بلے کسان گیٹ اشی۔ مارا ہمیں گیٹ، ہمیں گیٹ آ لے شر۔ جی واجہ۔ مہربانی۔ اوکے۔ ہاں واجہ۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ من چہ بیا کمکی۔ ہاں واجہ۔ جوڑ ئے؟ ڈاڈے واجہ، برابر ہے، شکر ہے۔ اے گزابے کے لوگ ہمیش ایں؟ ہمیش ایں واجہ، گزابے کے لوگ ہمیش ایں۔ گڑا ہمے دابی باریں؟ ہم دابی واجہ۔ ہمے دیاں؟ ہم دیاں۔ او تو برو توار کن بگو ترا مردمے لوٹگا۔ شر واجہ، ہاں۔ شر۔ گڑا جنتے۔ ہاں۔ ہاں بچہ مسلم، تو توکا پترانے۔ ناکو، ترا ڈنا مردم لوٹگا ترا۔ مردم کئیں چونیں نا؟ من نزانیں، چونیں نا ترا لوٹگا ناکو۔ تو گڑ گے بولا ترا بیجان گڑ تو پجائی نیارے، انچو لوگا پترانے دروازگا نہ ٹکے تو جنی آدم نے۔ ناکو ما چی زانی، یا نک بسا، ما چی زانی ما۔ ایشی آرے مرد بی بی، ایشی بروتاں، بچا بروتانی لمبا، بچا ای چوکی و نروتی۔ برو گک بو، دے پر دروازگا ٹک پتے۔ اے بارے مہگا چونے مردم وری حالے گرے کائیں۔ ہاں برو حالے بگر بارے۔ السلام علیکم۔ علیکم السلام، جوڑے؟ ڈاڈے وشے، وشے۔ جوڑے، ڈاڈے۔ حال کنے شما پہ خیری؟ حال خیری تو واجہ گزابی کے؟ آؤ جی، آؤ، ما گزابی۔ ما پہ تو کارے است اتکگیں۔ ہاں۔ ما کم کی نندی تشکیا کارے ہستے پہ تو۔ بس بیا واجہ بیا۔ ہاں، بیا، بیا۔ مہربانی۔ مہگنج، ہاں۔ تو چکا زور برو، آ لوگا مردم پیدا۔ پیدا کن دے۔ آؤ۔ آؤ، برو مچو، برو آ لوگا۔ بیا واجہ، بیا۔ بیا واجہ بنندے۔ بل نندا کن۔ بسم اللہ۔ دگہ شما وش ڈاڈے؟ چہ شر وشے؟ الحمدللہ، شکر وشے۔ دا پنچو۔ گڑا واجہ شما حال کنے، شمارا چہ کارے پہ ما کپتا؟ وتی گپاں بجن۔ ما واجہ خیر ایں، ما خیری اتکگیں۔ ہاں۔ مئے گپ اے وڑا ایں کہ ما اتکگیں پہ تو ما وتی بچکوا زامات کنگا۔ ترا جنکوئی ہستیں۔ ہاں۔ تو باریں نوں چتو کنے، تو مارا زورے، نہ زورے؟ اے چوک گون انگو؟ جی ہو، چوک گون انگو شیں۔ آورتا گوں ما ہو۔ شی تعلیم، وانگ چطوریں؟ تعلیم واجہ میٹرک ایں، ہاں۔ دائی پاس کتا۔ ہاں۔ او کاروبار او ہمیں دکان کیں دگہ چینی کارا نے، بلے دکان الحمدللہ شریں۔ ہاں۔ ہاں، دکانی ڈلکیں دکانی، ہاں۔ دکان چلائینگا ایں۔ ہاو واجہ، کسانیں بچکے، نشائی دگہ چیزے نہ کن، وتی گریبی ءَ کن، دکان ءَ، او بیگا لیبی کن، کرکٹ چیزے دگہ۔ الحمدللہ شریں چکے۔ جست واجہ شریں، انوگیں نوجوان درو برباد ءَ نشہ ءِ آماچاں۔ ہاں۔ اے کہ تو شے نشہ نہ کن، گڑا زبردستیں بروبریں، ہاں۔ بیگا تو شے کرکٹ لیب کن۔ ہاں۔ شریں منظوریں زرتگ۔ ہاں، مہربانی واجہ، مارا ہمے امید ءَ پہ تو واجہ۔ اہو واجہ گزابیک، مارا چہ تو ہمے امید بوتا کہ پرچا مئے کرا جنلک و مچیں۔ ما چارتا تو مئے وڑیں گریبے ئے و مئے امریش ئے تو، پمیشکا ما پہ تو اتکگیں۔ من چو تئی دکان چطوریں، تئی کاروبار چطوریں گڑا؟ ناکو دکان شکریں، اللہ چلگاں، کاروبار چلگاں، اللہ شکریں۔ گزابیک تئی ہوشا بچار۔ من شمارا جست کنگا نا، شما واجہ کجے گے، کجا چہ پیداک ئے؟ ما واجہ نظر آباد ئے گے۔ نظر آباد ئے گے؟ نظر آباد مردم من سانگبندی نکی، نظر آباد ئے گا نزوریں۔ چیا واجہ نظر آباد ئے گا تو نزورے؟ بس نظر آباد ناما گرے منی شیطان حراب بی۔ من نظر آباد مردمان سانگبندی و نکی، نزوری نظر آباد ئے گا من۔ واجہ گزابیک، منی سر پر نبی کہ تو نظر آباد مردم چیا نزورے؟ و ترا نظر آباد مردماں چی کتا؟ بلے واجہ، منا نظر آباد مردماں ہچ نہ کتا۔ من نظر آباد مردماں زوری پہ سر و چم ادا دارنی، بلے انچو کہ بے گومازی تہا لوگی ببندی، ہمودا بنندی، نوں مئے واجہ چکا زوری۔ واجہ، ای چتو ادا نشتو کن؟ کاربار آئی نظر آباد آئیں، دکان آئی ہمود آئیں، ای چتو ادا نشتو کن؟ راست گوشی واجہ، آئی کاربار و ہمودا ایں، دکان کہ ہمودا ایں، ادا چتو نندی، ادا و نشت نہ کن۔ تئی چک ادا گومازی ءَ نشت نہ کن۔ ما وتی چکا ہوں نظر آباد ءَ نہ دئیں۔ واجہ آخر تئی گوں نظر آباد ءَ چی مسئلہ ہے؟ تو وتی چکا نہ دیئے نظر آباد؟ واجہ راست گوشی، تو تچکا وتی گپا بجن۔ بلے گپا تچکا بجی، برداشت کنے شما۔ نظر آباد ءَ ہمے واسطہ ما وتی چکا نہ دی کہ نظر آباد ءَ بجلی جند نے۔ منی چک گرما عذاب بی، من جند میری دمانی گرما برداشت کت نہ کن۔ بجلی یا نظر آباد ءَ؟ شما بگشے بجلی یا نظر آباد ءَ؟ بجلی نی، بجلی 2 گھنٹہ۔ گڑا اے گپ واسطہ تو نزورے شر واجہ، کرے۔ تئی اے ڈکا ما پورا کت نہ کنی۔ گڑا گپ ہمشیں، تئی چک نندی گومازیا، بیا بنندی، ما پہ سر و چمی زوریں، ما ٹھینی گوں آئیا، بلے نظر آباد ءَ ما وتی جنکو بزگ نکی، منی چک بزگ بی، لین بی لینی میری، گرمی کشی۔ واجہ ما بجلی آرتو نہ کنے۔ مئے بجلی ہمے 2 گھنٹہ، ہمے 2 گھنٹہ ہوں شری سر نہ داں۔ تو دگہ واجہ مارا ہرچ ڈکے بجتی ما پورا کو۔ اے بجلی مئے دستی کاری نہ کہ ما بجلی آ بیاری۔ ما شمارا یک گپے گوشیں واجہ۔ ما شمارا سور نہ لوٹیں۔ ما شمارا زیادہ زر نہ لوٹیں۔ پرداچ نہ لوٹیں۔ ما صرف ہمے چیزا لوٹیں، بس بجلی ءِ مسئلہ حل بی بی، مئے گوں شمئے سانگ بندی بی۔ واجہ مئے گوں شمئے سانگ بندی نہ۔ واجہ گومازی بجلی ہست کہ اودے نظر آباد 24 گھنٹہ بجلی؟ گومازی 12، 13 گھنٹہ بجلیاں۔ ما دم بری، مارا سرد کم آئے، پنکھاں بند کنی، اے سیاں بند کنی۔ گڑا مئے سودا نہ بی گوں تو۔ ہاں، بجلیاں شما نظر آباد کا شر کت نہ کنی۔ مئے دستی کاری نہیں واجہ۔ گڑا مئے گوں شمئے سانگ بندی نہ بی۔ واجہ بلائیں ڈکی تو مارا۔ ناراض مہ بے۔ واجہ بجلی 24 گھنٹہ با گڑا ما کائیں۔ بس صحیح۔ ناراضی کجا ہمیں؟ ہاں۔ دگہ ما شمئے چک زورتگا، بلے نظر آباد بجلی نی، ما شمارا نزورگا۔ مئے گوما نبی، مئے گوما نبی۔ ناراض مہ بے گپا۔ ناراض نہیں ما۔ پدے روچے اگاں بجلیاں شر کنے گڑا سانگ بندیا بیائے۔ شریں؟ نظر آباد بجلی جند نے اتکن سانگ بندیا۔ زانا منا وتی چک کشگی سرا بارے۔ زیادہ ہی منی جنکو لین اتکا نظر آباد 1 گھنٹہ ہی۔ پدا منی جنکو ہمدا کن، منی جنکو ہمیں ٹیمے ٹیم میری۔